Bonsoir tout le monde, je suis Monsieur Sqat Anwar. Vous êtes les bienvenus dans ce cours en live. C'est un cours de français, c'est un cours qui est destiné aux élèves de la première année du bac, à tous les élèves du Maroc. Merci d'avoir choisi d'assister, de regarder ce live. J'espère que vous allez bien profiter du contenu de ce live. Donc je vous demande de patienter un tout petit moment s'il vous plaît, 5 minutes et on commence. Merci de votre patience. Très bien. Alors on va commencer le cours. مرحبا بوليدات المغرب. مرحبا بوليداتنا. Vous êtes les femmes et les hommes de demain, Inch'Allah. Je sais très bien que نتوما première année ديال هذا العام تظلمتوا واحد شويه. انتظرتوا بزاف. نتمناو هذه الخطره يعني انه يكون الامتحان ان شاء الله اللي تقرر مؤخرا في بدايه اكتوبر يعني انه يتجرى في الموعد ديالو كيف ما قررته الوزاره. الوغ احنا كاستاذ انوار وكمعاهد اكسل يعني خدينا على عاتق ديالنا المسؤوليه ديال اننا نواكبكم خلال هذا الشهر اللي هو كيفصلنا على تاريخ اجراء الامتحان. بطبيعه الحال الحصه كتهم تهيئ لماده اللغه الفرنسيه. وجدت لكم مجموعه من لي دوكيومون غادي نحاولوا اليوم ان شاء الله نشوفوا البعض من هاد لي دوكيومون. نتوما كتعرفوا انها حصه ديال اللغه الفرنسيه وبالتالي احنا غادي نحاولوا ما امكن اننا نبسطوا يعني اكثر ما يمكن. Donc bien sûr cette situation donc la langue arabe est fortement sollicitée par les élèves. Donc les élèves كيحتاجوا اننا نهضروا معهم باللغه العربيه باش يفهمونا اكثر باش نبسطوا لهم المعلومه. فهذا علاش غادي يكون عندنا ان كور bilingue. Donc à la fois on va essayer donc d'alterner entre le français et l'arabe. Très bien. Donc s'il vous plaît احنا عندنا ان بروغرام. هذا البروغرام درناه مع مجموعه مدارس اكسل وبالتالي هو بروغرام اللي هو واعد واللي غادي يساعدكم ان شاء الله وانا اكيد انه غادي يساعدكم بالتهيئ او التهيئ الجيد للامتحان الجهوي. وكنشكر في البدايه مجموعه مدارس اكسل على المجهودات ديالها وعلى جميع الامكانيات والوسائل المتطوره والتكنولوجيا اللي وضعتها بين ايدي مجموعه من الاساتذه اللي هما نخبه من الاساتذه ديال
المختصين يعني الخبراء في التهيئ للامتحان الجهوي. وبالتالي احنا كنشكروا المؤسسه لانها عطات لنا مجموعه من الامكانيات واللوجيستيك اللي غيساعدنا على اننا نوصلوا لكم المعلومه في صوره جيده وبجوده عاليه. بيان دونك بيان سور ما غاديش نطول بزاف على لو كادر ريفيرونسيال. نتوما كتعرفوا انه في لو كادر ريفيرونسيال فقط كنشير بانه المجموعه من التلاميذ اللي هما ربما كيعتقدوا انه كاين تغيير في لو كادر ريفيرونسيال، با تشونجمون. لو كادر ريفيرونسيال اللي كاين هو اللي كاين، سافو دير انهم غادي يعطيو لكم 3 اوفر او شوا، سي توجور لو شوا، دونك فوز اوري لو شوا. يعني ما غاديش يكون يعني تغيير في لو كادر ريفيرونسيال. Alors du coup, انا j'imagine que la majorité des élèves ont choisi de travailler soit sur la boîte à merveille, soit sur Antigone. Donc c'est pour cette raison que je vais favoriser le travail sur ces deux œuvres. Ça veut dire نخدم معكم اكثر على هاد les deux œuvres, la boîte à merveille et Antigone, sans oublier bien sûr les deux autres composantes de la préparation, à savoir la langue ou la production écrite. يعني غادي نخصو مجموعه من الدروس او الحصص لدروس اللغه لا لونغ اي لا برودكسيون اكريت. الوغ اليوم يعني غادي نبداو الاشتغال على هذا لو دوكيومون اللي كتشوفوا قدامكم. يعني انا اعتقد انكم مجموعه من التلاميذ اللي هما كيشاهدونا اليوم واللي كيتبعوا هذه الحصه هم يعني بداو لا بريباراسيون، داروا لا بريباراسيون، يعني شافوا مجموعه من الحصص ديال التهيئ للامتحان الجهوي في اللغه الفرنسيه، وبالتالي مشاو الى ابعد نقطه. وكنا كنتظروا جميع كيف ما كنا كنتظروا نتوما اننا يعني يتجرى الامتحان الجهوي في بدايه شهر شتنبر. للاسف تاجل مره اخرى لشهر بدايه شهر اكتوبر. فبالتالي انا كنعرف انه مجموعه من التلاميذ داروا المراجعه. اليوم انا معكم باش نذكركم بمجموعه من المعلومات اللي هي كتهم لا بوط ميرفي. وكيف ما سبق لي ذكرت لكم غادي نخدموا في المره الاولى على لا بوط ميرفي et ensuite غندوزو le dernier jour plutôt non pardon l'Antigone. Alors on va commencer par ce document. Donc c'est un document qui nous permet donc d'avoir un aperçu général sur la boîte à merveille. Donc l'essentiel bien sûr des informations concernant la boîte à merveille est regroupé dans ce document. Donc on va commencer par l'écrivain. Vous savez très bien que l'écrivain, il s'agit de Ahmed Sfraoui. Donc vous avez bien sûr un petit texte donc de commentaire à côté de l'image. Donc c'est une occasion pour vous donc de mémoriser donc l'essentiel des informations, parce que le jour de l'examen régional j'essaie bien sûr de vous donner des informations كنحاول ما امكن اننا نعطيكم معلومات en fonction ديال شنو كينتظركم في الامتحان الجهوي. فبالتالي في الامتحان الجهوي اش كينتظركم؟ واحد لو طابلو نتوما كتعرفوه جميع اللي كيطلبوا منكم des informations paratextuelles. Alors les informations paratextuelles هما اللي كيتعلقوا بلوفغ وبليكريفان. يعني كنسولوكم على الاسم ديال ليكريفان، لا دات دو نيسونس ديالو، لو ليو دو نيسونس، لا دات دو ديسي، ليو دو ديسي، كيلكو اوفر ايتترا. وبالنسبه للوفغ كنسولو لكم على لو تيتر ديال لوفغ، لا دات دو باريسيون، الوغ ايتترا. الوغ مانون الله يرضي عليكم بون عندكم احمد الصفراوي. الوغ جو نو سيس دو لو ريبيتي chaque fois. Il faut bien sûr mémoriser l'orthographe du nom de l'écrivain. يعني احمد الصفراوي حاولوا ما تغلطوش فيها لو جور دو ليكزامان الله يرضي عليكم. Ensuite عندنا la date de naissance c'est en 1915 à 16 bien sûr hein. Alors et puis عندنا si vous voulez انه احمد الصفراوي c'est l'un des premiers fondateurs de la littérature marocaine d'expression française. Alors les autres informations ne sont pas très intéressées par les autres informations. ما غاديش يهمكم بزاف انه لو باركور ديالو بروفيسيونيل يعني المسار ديالو المهني، ولكن يمكن اننا نحتاجوا معلومات اخرى من قبيل انه يعني توفى في Rabat, à Rabat, en 2004. Et aussi, il faut bien sûr mémoriser les œuvres ديالو. les œuvres ديالو كما كتعرفوا عندكم كاينين بزاف، ولكن من الاحسن تاخذوا واحد جوج ولا ثلاثه تعقلوا عليهم اللي هما لو جاردان دو d'abord le chapelet d'ombre وعندنا la maison de servitude et le jardin des sortilèges. Bon. Alors, autre chose concernant l'œuvre de la boîte à merveille, d'abord le genre le genre littéraire. Donc c'est un roman autobiographique, bien sûr, c'est un roman autobiographique. Et puis bien sûr l'auteur c'est Ahmed Sfraoui. Alors la langue هنا devant vous هاد alors j'attends un petit peu باش تافيشا قدامكم l'image.
دونك كيشوفوها فوالا. D'accord. Donc, maintenant, je crois que c'est affiché devant vous, donc, la diapositive. Alors, voilà. Très bien. Alors, le genre, c'est un roman autobiographique, bien sûr. L'auteur, c'est Ahmed Sfraoui. Et bien sûr, la langue de l'écriture, c'est le français. Et comme la date de l'écriture, 1952, la date de parution, 1954. Bien sûr, هذه l'édition originale. يعني هذه الطبعة يعني النسخة الأصلية ديال La Boîte à Merveilles qui a été publiée. Alors, je ne sais pas si vous avez une idée sur هذاك la maison. Voilà, la maison de l'édition, c'est Le Seuil. هذه كنسميوها دار النشر. بيان سور غتقولوا لي يا استاذ ربما مجموعه من الاساتذه ديالكم المحترمين قالوا لكم انه يمكن لنا نديروا لا ليبريري دي زيكول. متفق معكم، يعني كتبنا ليبريري دي زيكول مزيان، كتبنا لو سوي مزيان. داكوغ لي دو راه مزيانين مقبولين. تري بيان. الوغ انسويت عندنا لا فيل دو فيز. هنا كنفهموا بان احمد الصفراوي ا ايكري سو roman autobiographique, c'est pour décrire. هنا كنوصفوا l'ancienne Médina de Fès, la ville de Fès ou la Médina de Fès. Donc هنا c'est pour décrire non seulement la ville, mais décrire le mode de vie. C'est un mode de vie. Donc هادشي ما غاديش ندخل معكم في التفاصيل بزاف، ولكن عندنا هنا واحد لافراز كتقول لنا ان لا بوîte à merveille est une véritable cartographie géographique de la ville de Fès. Ça veut dire à travers هذا la boîte à merveille القارئ لو ليكتور يمكن ليه انه ياخذ فكره على مجموعه من الاحياء والازقه ويعني مجموعه من الاماكن ديال مدينه فاس. اذا عبر يعني هذوك لي سوفونير راكونتي باغ سيدي محمد. Très bien. Donc الله يرضي عليكم بقاو معنا. Petit à petit vous allez bien sûr découvrir le contenu bien sûr de ce cours. Vous allez, j'espère que vous allez apprécier donc à merveille ce cours. الله يرضي عليكم بقاو معنا وحنا راه باقي مستمرين معكم في هذه الحصه، ومزيد من المعلومات ومزيد يعني من يعني الشروحات فيما يخص لا بوîte à merveille. الله يرضي عليكم الا بقاو معنا. وي تو تالور هضرت لكم على لا ميزون دو ليديسيون، قلت لكم يمكن لكم ديروا ليبريري دي زيكول، راه كاينه، راه ربما هي اللي شفتوها في الكور عندكم في المدرسه، ليبريري دي زيكول. داكوغ. ولا ديروا سوي. الا فقط الا بغيتو تفهموا اكثر باش نعطيكم واحد التوضيح لهذه النقطه هذه، بالنسبه لي بغي دي زيكول هي دار النشر، يعني انه النسخه ديال لا بوîte à merveille فين انها طبعات في لي بغي دي زيكول هنا في المغرب. داكوغ او ماروك. اما احمد الصفراوي ملي كتب لينا الروايه ديالو وبغى ينشرها، فين نشرها في فرنسا. داكوغ في باريس، دار النشر سميتها سوي، يعني الطبعه الاصليه او النسخه الاصليه في 1954 فاش تنشرت 1954. الوغ هنا غادي ندوزو الله يرضي عليكم لي شابيتر. كيف ما كتعرفوا اعتقد انكم سبق لكم سمعتوا ان لا بوîte à merveille كنسميوها ايضا لا سيمفوني دي 3 سيزون، على اساس انه هادوك لي سوفونير ديال سيدي محمد سون راكونتي اون فونكسيون دو 3 سيزون. عندنا ثلاثه الفصول، عندنا ليفير وعندنا لو برينتون وعندنا ليتي. الوغ بالنسبه ليفير عندنا 3 شابيتر. داكوغ. وبالنسبه لو برانتون ايضا عندنا 4 شابيتر، وبالنسبه ليتي 5 شابيتر. نتوما كتشوفوا امامكم يعني هنا لي شابيتر، وكل شابيتر عطيناه ان تيتر. من بعد غادي ندخلوا في التفاصيل ديال هاد لي شابيتر. داكوغ. غندخلوا، انا وجدت لكم مجموعه من لي دوكيومون، دي دوكيومون اللي غيساعدوكم انكم يعني تفهموا اكثر يعني المضامين ديال كل شابيتر باغ شابيتر. اي ابري عندكم دي زيكزيرسيس، عندنا دي زيكزيرسيس اللي غادي نحاولوا اننا يعني نديروا بهم واحد المراجعه عامه. فإلا سمحتوا الله يرضي عليكم وضعتوا انا كنشكركم لانكم ديجا وضعتوا ثقتكم فينا في الاستاذ انوار وفي يعني مجموعه مدارس اكسل. هذا يعني شرف لينا انكم يعني من جميع يعني انحاء المغرب كتبعوا هذه الحصه المباشره. شكرا لكم جزيلا، واستمروا يعني في وضع الثقه ديالكم فينا، وحنا الحمد لله راه غادي نقدموا لكم يعني كل يعني ما يلزمكم باش انكم تمشيو دوزوا معنا الامتحان الجامعي ان شاء الله في احسن الظروف الممكنه. الوغ بالنسبه لليفير عندنا يعني فصل الشتاء فيه 3 شابيتر. الوغ بالنسبه للتلاميذ اللي كيتسولوا على اونتيغون، حنا راه عندنا برنامج راه سبق ليا هذا الشيء قلتوه في بدايه الحصه، فالله يرضي عليكم بالنسبه للتلاميذ اللي يلاه التحقوا بينا وكيسولوا على اونتيغون، راه بطبيعه الحال
هذا ما عندناش حنا حصه وحده ولا جوج، حنا عندنا مجموعه من الحصص. انا سبق لي في بدايه الحصه خبرتكم بانه مجموعه مدارس اكسل مشكوره يعني قررت انها تعطيكم مجموعه، تبرمج لكم مجموعه من الحصص المجانيه. يعني احنا الحمد لله خدينا على عاتقنا اننا نساعدوكم، هذا سي لو سول اوبجيكتيف ديالنا، هدف واحد. يعني بالنسبه للمسؤولين فهم على قدم وساق، ولحد الان انا دابا الان في يعني واحد نقدر نسميها واحد القاعه اللي هي تعتبر بمثابه غرفه العمليات. المسؤولين والتقنيين هما صارين معنا وخصوا لكم اكثر من 30 حصه، يعني يعني بواحد الصفه اللي هي مجانيه فقط لا لشيء، باش يساعدوا وليدات المغرب ان شاء الله باش يدوزوا امتحان الجهوي في احسن الظروف. وانا كنشكرهم جزيلا جزيل الشكر. نعم نعم. وبالتالي الله يرضي عليكم فالمساله ما كتهمش فقط يعني اللغه الفرنسيه، وانما كتهم مجموعه من المواد، يعني جميع المواد اللي هي مقرره ومبرمجه في الامتحان الجهوي. وانتم كتعرفوا لا هي اللغه العربيه والاجتماعيات و الاسلاميات واللغه والرياضيات. وايضا للاشاره فقط فنبغيكم الله يرضي عليكم انتم هذه العشيه هذه ما عندكم ما ديروا بغيتوا تقبلوا قرايتكم الله يرضي عليكم وليداتي، على اساس انه غادي نكمل انا الحصه ديالي الفرنسيه، وعندكم موراها حصه ديال الرياضيات ان شاء الله مباشره من مورا حصه الفرنسيه. والبرنامج راه كاين، وحتى اللي ما عندوش راه غادي نعاودوا نوضعوا نصيفطوا لهم البرنامج اللي هو كيهم مجموعه من الحصص اللي كنعاود نذكر انها برمجتها مجموعه مدارس اكسل مشكوره. وهذا تنسميه انا سي ان جيست سيتويان، هو يعني واحد سلوك اللي هو مواطن وحضاري اللي كتقدم مجموعه مدارس اكسل، يعني مجموعه من الحصص المجانيه لا لشيء فقط لمساعده وليداتنا ان شاء الله، وليدات المغرب باش يمشيوا للامام وباش ينجحوا في الامتحان الجهوي ويجيبوا اعلى النقط. نكملوا الله يرضي عليكم هاد الدرس ديالنا. فكنا كنهضروا على لو بروميي شابيتر، قلنا العنوان ديالو هو دار الشوافه. انتم كتعرفوا ان في لو بروميي شابيتر سيدي محمد كيهضر لنا على دار الشوافه، لي زابيتون دو دار الشوافه ايتترا. هادشي غندخلوا ليه بالتفاصيل، انا فقط بغيت نعطيكم هاد يعني هاد العناوين. سو سون دي تيتر. بوركوا سي تيتر؟ علاش هاد لي تيتر؟ سي بور يعني ميموريزي، يعني كل لو جور دو ليكزامان ريجيونال كل يعني شابيتر عندها ان تيتر اللي غادي يخليني نتذكر لي زيفينمون ديال لو شابيتر. من بعد غنعطيكم انا واحد لو دوكيمون اللي فيه لي زيفينمون. الوغ بالنسبه للتلاميذ اللي كيسولوا على اونتيغون ما يتقلقوش، غير صبروا معنا، راه كاينه اونتيغون حتى هي، وكاين لي لوسون دو لونغ وكاين لي لوسون دو برودكسيون ايكريت اللي هما كيمثلوا لينا 50% 50%. ما تنساوش لا برودكسيون كريت الله يرضي عليكم. فانا غنحاول ما امكن انني نلخص لكم لا بوطا ميرفي في واحد العدد من الحصص، ثم غنلخص لكم واحد العدد ديال المعلومات بالنسبه للانتيغون في واحد العدد من الحصص، وبالتالي من بعد غادي ندوزو ونشوفوا لي لوسون دو لونغ لي لوسون دو برودكسيون ايكريت. دونك نكملوا بالنسبه لي شابيتر. شابيتر نيميرو 2 فيزيت دو سانكتوير دو سيدي علي بوغالب. انتم كتعرفوا انه في لو شابيتر 2 سيدي محمد اكومبان سا مير الى لا عيشه بيان سور سيدي علي بوغالب. سيدي علي بوغالب سي ان سانكتوير، هو واحد الضريح مشاو يزوروه، من بعد غندخلوا في التفاصيل. لو تروازيام شابيتر عندنا لو روبا دي مونديون افوغل. هذه واحد يعني كي تنقولوا بالدارجه ديالنا الصدقه اللي قدمتها لاله رحمه شكرا بور روميرسيي ديو، باسكو في الاول كانت تلفات ليها بنتها. بالنسبه للتلاميذ اللي كيسولوا واش اليوم اونتيغون، لا الله يرضي عليكم حنا اليوم خدامين على لا بوطا ميرفي. الله يرضي عليكم شويه الصبر، حاولوا انكم تكونوا صبورين شويه، اي شويه تصبر الله يرضي عليكم، كل واحد غنعطيه وقته، يبقاو معنا الله يرضي عليكم. تري بيان. دونك بالنسبه لو برينتون دونك كملنا 3 شابيتر بالنسبه لليفير. كندوز لو برينتون شابيتر 4 لي زونوي دو لاله عيشه، يعني المشاكل ديال لاله عيشه اللي كانت متعلقه براجلها مولاي العربي اللي وقع عليه يعني المشكل مع لاسوسيي ديالو الشريك ديالو عبد القادر. ثم عندنا شابيتر 5 ليكول كورانيك. هنا كنهضروا على بيان سور واحد الحصه في المسجد وكيفاش كان يعني الاخبار ديال الفقيه للتلاميذ على بقرب عاشوراء. الوغ اونسويت عندنا لو شابيتر 6 فيه لي بريباراتيف دو لا فيت. اذا هنا كنهيئوا العاشوراء، وهاد لي بريباراتيف كيمشيو حتى لو شابيتر 7، لانه في الجزء الاول من لو شابيتر 7 كنلقاو لا سويت ديال لي بريباراتيف، ومن بعد كنلقاو لا فيت يعني لو جور ديال لا سيليبراسيون دو لا فيت. الوغ كنمشيو ليتي. ليتي عندنا فيه لو شابيتر 8 عندنا لي بيجو دو مالور. حنا كنعرفوا ان سيدي مولاي عبد السلام باردون كان مشى عند لاله زبيده وطلب منها انها ترافقه هي وسيدي محمد وفاطمه البزيويه باش يمشيو للسوق باش يشري ليها لي بيجو. مالوغوزمون وقع واحد المشكل مع لو دلال هذاك لو كورتيي،
ou bien sûr la Zoubida ما قبلتش هذوك les bijoux اعتبرتهم ce sont des bijoux du malheur. Le chapitre 9 c'est un ménage en difficulté. هنا كنهضروا على la perte du capital بمعنى سيدي مولاي عبد السلام a perdu le capital فقد راس المال ديالو طاح ليه راس المال ديالو وبالتالي كان مشكل بالنسبه للاسره لو ميناج هو الاسره. 10 سوبرستيسيون هنا كنعاودوا نرجعوا بطبيعه الحال لا سوبرستيسيون ولا لي براتيك سوبرستيسيوس ديال لا زبيده لا مير دو ناراتور هي وصديقتها سون امي اي لونسيان فوازين يعني الجاره القديمه لاله عيشه بجوجهم فين ما تيكون مشكل يحاولوا انهم بطبيعه الحال يمشيو يديروا لا سوبرستيسيون. حنا من بعد غندخلوا في التفاصيل. الوغ شابيتر 11 هنا عندنا بافارداج بون فام. هنا لاله عيشه كتطلب من لاله زبيده باش تجي لعندها لانه كتخلي لها واحد المفاجاه. هنا كنقربوا من الحل ديال المشكل وغادي نرجعوا ليكيليبر داكوغ. و بيان سور في لو شابيتر 12 لو روتور دو بير اللي هو الرجوع ديال الاب اللي مشى يخدم في لا كومبان كوم ان مواسونور. تري بيان. الوغ الله يرضي عليكم هنا عندنا فقط بغيتكم تعقلوا لي على لي تيتر وعندنا لي سيزون. عندنا l'hiver, le printemps ou l'été. Alors pour l'hiver, عندنا 3 chapitres. Pour le printemps, عندنا 4 chapitres. Et pour l'été, عندنا 5 chapitres. Alors, on passe à autre chose, si vous voulez bien. Donc, هنا عندنا un document, ou plutôt عندنا une autre information qui parle bien sûr du genre. Où le genre, bien sûr, c'est un récit à la première personne. fait par un narrateur personnage distinct de l'auteur. Donc هنا الا بغيتو تفهموا اكثر المساله ديال لو رومون اوتوبيوغرافيك. Alors bien sûr بالنسبه لو رومون اوتوبيوغرافيك Alors, pour le roman autobiographique, nous avons l'auteur n'est pas le narrateur. D'accord ? Mais le narrateur c'est lui le personnage principal. D'accord? Donc ça veut dire le jeu égale à la fois le narrateur et le personnage principal. Donc s'il vous plaît, c'est pour bien sûr justifier l'écriture ديال le roman autobiographique. Et là c'est un roman autobiographique, d'accord, ماشي une autobiographie, parce que l'auteur ماشي هو le narrateur. L'auteur بوحدو و le narrateur بوحدو, ولكن le narrateur هو le personnage principal. Donc je على من كترجع ولا على من كتعود على le narrateur وعلى le personnage principal. S'il vous plaît, donc à faire bien sûr cette différence. Donc, à faire cette différence. Ensuite, nous faisons bien l'auteur, ou le métier le père de l'auteur, ça veut dire le mihna ديال الاب ديال l'auteur مختلفة على المهنة ديال الاب ديال le narrateur. Alors là مشينا l'auteur ديال pardon, le père, ça veut dire le père ديال أحمد الصفراوي. Alors المهنة ديالو était un meunier, d'accord. Alors بالنسبة le narrateur اللي هو سيدي محمد إلا قريتو le texte غتلقاو المهنة ديال الاب ديالو c'est un tisserand, d'accord. هنا كاين اختلاف بالنسبة le métier ديال le père de l'auteur مع le métier ديال le père ديال le narrateur. Très bien.
Alors, بالنسبة l'époque ولا le siècle, c'est le 20e siècle, d'accord? L'époque ولا le siècle, c'est le 20e siècle. حنا غادي نرجعوا لهذا الشيء بالتفاصيل الله يرضي عليكم. بالنسبة l'époque de l'action, c'est la colonisation française, ها؟ الله يرضي عليكم حاولوا ما تزربوش بزاف باسكو غادي ندخل معكم في التفاصيل يعني بشويه بشويه. هذه حصه يعني اوليه تمهيديه. C'est une séance inaugurale si vous voulez, d'accord? Mais ensuite vous allez donc découvrir nous allons tous يعني ensemble découvrir les autres bien sûr informations qui concernent la boîte à merveille. واحد شويه تصبر الله يرضي عليكم كلشي غادي يكون معنا. Alors maintenant بالنسبة l'auteur ou plutôt le narrateur personnage principal. Alors, on parle bien sûr de la solitude de l'enfant. L'enfant souffre de la solitude. Sidi Mohamed est un enfant unique. Il est seul à Dar Chouafa. Il n'y a pas un seul garçon de son âge. Il se sent seul homicide. Il n'aime pas ses camarades parce que leurs mondes sont différents. Il est seul tout au long de l'œuvre. Ses seuls amis sont les objets de sa boîte à merveille. Alors seulement pour bien sûr vous expliquer à la question de la solitude parce que alors les élèves donc عندهم مشكل في هذه المسألة ديال la solitude. Donc فاش نهضروا على la solitude ديال l'enfant اللي هي à la fois une solitude ديال le narrateur enfant et le narrateur adulte parce que le narrateur adulte continue à souffrir de cette solitude parce qu'il a dit ma solitude donc ne date pas d'hier. Donc on sait très bien كنفهموا بأنه c'est une solitude qui a toujours une influence على le narrateur adulte. Alors maintenant c'est une solitude. Là c'est une solitude. D'abord كنهضروا على قال لي le narrateur adulte هو أحمد الصفراوي. Oui, c'est vrai. Oui, c'est vrai. Le narrateur adulte هو أحمد الصفراوي. و le narrateur enfant هو سيدي محمد. Très bien. Alors بعد غنشوفوا هاد التفاصيل. Alors بالنسبه لا سوليتود هو سي ان انفون اللي هو بوحدو في لو روجيستر ديال لا بواط ا ميرفي هو لو ليريك. يصبروا شويه حنا غندوزو لواحد لوطخ فيشي الله يرضي عليكم غادي يكون فيه مجموعه من التفاصيل على المعلومات ديال كتخص يعني لا بواط ا ميرفي. Oui, c'est un enfant solitaire. Oui, très bien, c'est un enfant solitaire. Pourquoi c'est un enfant solitaire? Alors pourquoi l'auteur n'est pas égal au narrateur? Tout simplement pour les raisons que je viens de donner. Et là, l'auteur مختلف على le narrateur. Alors déjà, عندنا le métier du père. فاش نهضروا على le métier du père يعني المهنة ديال الأب ديال سيدي محمد تيسخون. يعني مختلفة على le métier ديال le père ديال أحمد الصفراوي اللي هو il était un meunier. وأيضا فاش كنشوفوا حتى الاسم هنا فرق كبير ما بين أحمد اللي هو le prénom ديال l'auteur وما بين سيدي محمد. Vous voyez? Donc c'est pour cette raison qu'نقولوا أن l'auteur est différent du narrateur. Alors نرجعوا la solitude. Oui, c'est un enfant d'abord solitaire et rêveur. Merci donc عادل parce que هنا ذكرتيني بهذه المسألة parce que هنا ce sont les deux si vous voulez thèmes majeurs. هادو هما يعني التيمات الكبرى أو المواضيع الكبرى اللي كتهيمن على هذا l'écrit ديال لا بواط ا ميرفي اللي هو عندنا bien sûr le rêve ou la solitude بجوج. Le rêve et la solitude. Alors, bien sûr, la solitude, c'est une solitude morale. أكثر ما هي physique, si vous voulez. Hein? Pourquoi? Parce que ملي كنشوفوا سيدي محمد واش كاين بوحدو في دار الشوافة؟ Non. كاينه معاه زينب. Mais le problème أنه il n'aime pas Zineb. D'abord, Zineb c'est une fille et ensuite elle est détestée par Sidi Mohamed. Alors, autre chose. Sidi Mohamed fréquente l'Msid. كيمشي للمسيد l'école coranique. Alors كاينين des camarades de classe. Mais c'est quoi le problème? Le problème c'est que il ne partage pas le même monde avec ses camarades de classe. ما كيتقاسمش معاهم نفس العالم. هما يعني plutôt ils aiment le monde visible العالم المرئي alors que هو il aime plutôt le monde invisible. هذا هو الفرق بيناتهم. هما كيبغيو العالم المرئي tout ce qui est matériel, tout ce qui est donc physique, tout ce qui est concret, d'accord. ولكن هو بالعكس فهو بطبيعة الحال مهووس بالعالم الغير المرئي وهذه الامور غادي نشوفوها من بعد. الوغ نحاولوا نسرعوا شويه الله يرضي عليكم باسكو عندنا مجموعه من الوغ هنا فقط واحد
الصوره اللي كتوصف لينا هي صوره يعني سي ان بورتري روبو جيماجين اللي يمكن يعطينا واحد الصوره تقريبيه لسيدي محمد لونفون. كيشوفوا هذه الصوره؟ كيشوفوها؟ داكور داكور تري بيان. دونك هنا كنشوفوا هذا لو بورتري ديال d'abord c'est un enfant de 6 ans donc c'est un campagnard et puis عندنا le regard donc c'est un regard un petit peu grave, sérieux, triste, on peut dire triste, d'accord. Donc c'est un enfant solitaire et puis songeur, hein, songeur ça veut dire rêveur, d'accord. Un enfant seul, donc vous avez une phrase, je n'étais ni heureux ni malheureux, j'étais un enfant seul. Donc là, ça résume un petit peu la situation d'Iel, le narrateur enfant. Alors, ensuite, si vous voulez les personnages, on a un autre document, les personnages en détail, j'aimerais bien partager avec vous ce document. Alors, c'est un document qui résume en quelque sorte les personnages en deux catégories. Alors, c'est quoi la première catégorie? La première catégorie, il est fait à les personnages, ça veut dire ceux qui ont participé à nourrir le monde fabuleux du narrateur. هذوك الشخصيات اللي كانوا كيغديو هذاك العالم الغير المرئي والعالم الخيالي ديال سيدي محمد. شكون هما؟ دابور عندنا لا فوازين دي ريد-شوسي كنزة، طونت كنزة. Pourquoi? Parce que c'est une voyante, هي شوافة, et par ses pratiques magiques et rituelles. كنذكركم انه في لو بروميي شابيتر سيدي محمد كيهضر لينا il décrit minutieusement si vous voulez هذاك la nuit organisée par Tante Kenza. Et donc, il était bien sûr influencé par cette nuit-là. Donc, Tante Kenza كتغدي ليه هذاك الخيال ديالو. Aussi, عندنا عبد الله ليبيسيي مول الحانوت. الوغ باش كيغدي ليه هذاك الخيال ديالو بلي كونت. الوغ لي كونت هذوك الحجايات اللي كيعاود ليه ماشي عبد الله ولكن اللي كيعاود ليه سون بير باسكو هذاك لو بير دو ناراتور معلم عبد السلام هو اللي كان دائما كيحكي هذوك لي كونت هذوك لي زيستوار Sidi Mohamed, ou ce sont les contes d'Abdallah l'épicier que Sidi Mohamed n'a jamais rencontré. C'est un personnage, bien sûr, déjà mystérieux. Alors, aussi, Edna, le père. Alors, son père, Abdeslam. Alors, Abdeslam, ou Moualem Abdeslam, lui aussi, quand il redit avec l'imagination de l'enfant, le discours d'Yelou est là, le paradis et l'enfer. Alors, c'est la première catégorie des personnages. Alors, la deuxième catégorie des personnages, ceux qui font partie du quotidien du narrateur. Les voisins du premier étage, bien sûr, Homa Idriss Al-Ouad, fabricant de charrues, sa femme Rahma et leur fils Zineb. Nous allons نشوفوا يعني مراجعة على les personnages. La voisine du deuxième étage, Fatma Al-Bziouia aussi. Les autres enfants de son âge homicide, ça veut dire les camarades de classe. Et puis Edna, le maître de l'école coranique, le frère, Laïcha, l'ancienne voisine. Très bien. Alors, ensuite Edna, c'est une image qui nous donne une idée sur l'atelier de l'Malem Abdeslam. L'Warsha de l'Malem Abdeslam, c'était un tisserand. Alors je ne sais pas si vous regardez l'image, si l'image est claire devant vous. بالنسبة للمالوري رد لي هذاك الكومونتير واحد قال لك نرجع لواحد الكومونتير فيه زيد سمحتي هذاك مالوري جارب قلتي لوتور سي با لو ناراتور هذا الشيء خطا. شوف اولدي الله يرضي عليك لوتور هو احمد الصفراوي ولو ناراتور برينسيبال هو سيدي محمد. الوغ الله يرضي عليك باش نقولوا ان لوتور هو لو ناراتور هذا كيفرض انني نقول انها سي اون اوتوبيوغرافي بور اي دور. فالله يرضي عليك الا كان شي ملاحظه يعني كتوجهها يعني الكلام ديالي فمن الاحسن انك تاكد من المعلومه قبل ما تطرح واحد يعني ان كومونتير اللي هو خاطئ واللي يمكن لك تخطئ به التلاميذ اللي كاينين. الله يرضي عليك انت كتعامل هنا مع استاذ الله يرضي عليك فمن الاحسن انك داك الكلام اللي كتقول يعني انك تاكد منه باسكو باش نهضروا على un roman autobiographique.
Alors, déjà, on a le roman autobiographique. D'ailleurs, il y a un petit الجهاوي ولدي وسولوك قالوا لك qu'est-ce que justifie هذا le genre littéraire. Ça veut dire ما نحاولش انني نصعد يعني نعلي شويه من لو نيفو ولكن فقط نحاول نفهمك. Pourquoi il s'agit d'un roman autobiographique? Pourquoi? Alors pour justifier دابا انا كنعطيك باش في الامتحان الجهوي باش انت تبرر لهم علاش سي ان رومون اوتوبيوغرافيك. خصك تقول لهم جو اللي هي جو لو برونون بيرسونيل جو كتساوي شنو؟ كتساوي لو ناراتور اللي هو سيدي محمد لو ناراتور وكتساوي لو بيرسوناج برينسيبال وما كتساويش لوتور. داكوغ. اكثر من ذلك كنهضروا على لو ميتي دو بير. عندنا لو بير دو ناراتور اللي هو مولاي المعلم عبد السلام سي ان تيسرون اللي كيختلف على لو ميتي ديال احمد الصفراوي لو بير ديال احمد الصفراوي اللي هو سيتي ان مونيي. اوسي ملي كنمشيو لي دو بروميي باراغراف ولا لي تخوا بروميي باراغراف ديال لو بروميي شابيتر كنلقاو جو وكنلقاو إيل. الوغ جو و إيل فاش كنلقاو ديك جو سي لو ناراتور ادولت هذا شيء اخر. الوغ الا كنتي كتقصد انت لوتور هو لو ناراتور ادولت هذا امر اخر. داكوغ هذا شيء اخر. دونك انا كنهضر لك على le narrateur principal, les Sidi Mohamed, parce que c'est lui qui raconte. C'est vrai que de temps à autre, nous avons l'intervention du narrateur adulte, d'accord? Mais ce n'est qu'une, ou plutôt, ce ne sont que des interventions. Le narrateur principal, c'est Sidi Mohamed, le narrateur enfant. Donc, les deux premiers chapitres d'Yel, les trois premiers chapitres, les trois premiers paragraphes du premier chapitre, ça veut dire que l'auteur se détache du narrateur. Alors l'auteur تيبعد على او كياخذ واحد المسافه على le narrateur. الله يرضي عليك. D'accord? Donc je c'est le narrateur adulte ou il c'est bien sûr le narrateur enfant. Donc il y a bien sûr une distanciation entre bien sûr le narrateur adulte et le narrateur enfant. Donc ما يمكنناش نقولوا ان l'auteur c'est lui le narrateur, mais pourquoi? Parce qu'il s'agit ici d'un roman autobiographique, s'il vous plaît. Alors, l'auteur égale le narrateur égale le personnage principal dans le cas d'une autobiographie pure et dure. D'accord? Est-ce que je me suis fait bien comprendre? بانت المسألة بالنسبة لذاك التلميذ اللي كانت يعني طرح السؤال او لا طرح واحد الملاحظه وبالتالي ما كانش عليك تقول بانه راه المعلومه خاطئه. الله يرضي عليك. تري بيان. الوغ دونك اللي خصكم الله يرضي عليكم pour bien sûr récapituler le roman autobiographique في la boîte à merveille. Bien sûr c'est un roman autobiographique, donc le narrateur n'est pas l'auteur. واش لو تكست كيتحط غير في لي زيفينمون principaux plutôt. alors ça veut dire تقصد ليكزامان ياك؟ لا يمكن ليكزامان ياخذوا لكم اي اكستري يعني اكستري من اي شابيتر من لي 12 شابيتر ديال لا بواط ا ميرفي. alors ensuite شنو عندنا؟ اليوم غير لا بواط. لو ناراتور ادولت سي احمد الصفراوي. Oui, mademoiselle, le narrateur adulte, c'est Ahmed Sfraoui. Oui, c'est vrai. Mais en tout cas, dans un roman autobiographique, la part de l'imagination est beaucoup plus grande que la part de la réalité, si vous voulez. Nous n'avons que des interventions. Donc, dans ce cas, on est obligé de dire que l'auteur n'est pas le narrateur, s'il vous plaît. On ne va pas en faire un drame. On ne va pas, bien sûr, y passer toute la journée. L'auteur n'est pas le narrateur. C'est vrai que le narrateur principal, je répète, c'est vrai que le narrateur adulte, oui. On peut dire que le narrateur adulte, oui, c'est lui, Ahmed Sfraoui. Bien sûr, l'intervention de le narrateur adulte, c'est au moment de quoi? Au moment de l'écriture. Ce qui justifie l'emploi du présent de l'énonciation. Ça veut dire que dans l'écriture, en 1952, l'intervention de le narrateur adulte, qui est Ahmed Sfraoui. Mais en général, je crois qu'il dit le récit. Ahmed Sfraoui, ou qu'il dit le récit? Non. Alors, Ahmed Sfraoui, qu'est-ce qu'il a choisi? Il a choisi de faire ou de raconter son enfance
sur, bien sûr, à travers l'enfant Sidi Mohamed. D'accord? D'ailleurs, pourquoi il n'a pas laissé le prénom Ahmed? علاش ما خلاش أحمد؟ علاش دار سيدي محمد؟ Donc باش يكون فرق. Alors كون كان l'auteur هو le narrateur, إذا خص يكون سميت le narrateur هو أحمد. Alors حنا عندنا سميت le narrateur هو سيدي محمد. فوالا الله يرضي عليكم. Très bien. Alors نكملوا. هنا عندنا l'atelier ديال سيدي مولاي عبد السلام. D'accord? C'est un tisserand. Donc voilà كان ما عرفتش انا بالضبط المهنه سميتها واش الحياكه ولا على اين او لا السباكه على اين. هو كان تيصنع الاثواب صانع الاثواب وفي نفس الوقت كان كي يعني كوميرسون دي تيسيو. alors ensuite عندنا les deux femmes. alors les deux femmes, les deux voisines, les deux amies, عندنا لالا عيشه et لالا زبيده. Toujours sont vêtus au haïk, bien sûr. Hein? D'accord? Alors ensuite, on a quelques informations sur les quartiers de l'ancienne Médina de Fès. هنا كنهضروا على فين كان كتسكن لالا عيشه زنقه الحجامه. Alors s'il vous plaît, حنا غادي نرجعوا les endroits ou les lieux, d'accord? Les principaux lieux, s'il vous plaît, d'accord? Ensuite, عندنا هنا le babouchier اللي هو مولاي العربي. Le babouchier. D'accord? شوفوا وليداتي ما تبقاوش تركزوا بزاف على هذا المشكل ديال لو رومون اوتوبيوغرافيك. ما غاديش يسولوكم في الجهوي الله يرضي عليكم. يعني هاد الامور ربما كنتو تطرقوا ليها مع الاساتذه ديالكم في القسم اثناء يعني الحصص اللي كانت مخصصه لا بواط ا ميرفي. فالله يرضي عليكم انا كنحاول نعطيكم داكشي اللي غادي تحتاجوه في ليكزامان ريجيونال. الله يرضي عليكم ركزوا فقط على المعلومات اللي غنعطي لكم. ما تبقاوش تهضروا بزاف وتبقاو يعني تمشيو في واحد النقاش اللي ما غيفيدكم في حتى شي حاجه. داكوغ الله يرضي عليكم. اون با سورتي دو لوبرج غنبقينا هكا راه ما غاديش نستافدوا بزاف. ركزوا معايا الله يرضي عليكم. خليونا نكملوا لي زانفورماسيون ديالنا. صافي راه هذا شوف راه سي ان رومون اوتوبيوغرافيك. دايوغ راه الا خديتي لو ليفر ديال لا بوط ا ميرفي راه مكتوب عليه رومون ما مكتوباش عليه رومون اوتوبيوغرافيك. صافي الله يرضي عليكم. il faut cesser bien sûr هذا الجدال وهذا النقاش هذا s'il vous plaît. d'accord donc l'auteur ماشي هو لو ناراتور. راه احمد ماشي هو سيدي محمد. صافي دونك حنا قلنا كاين انترفونسيون ديال لو ناراتور ادولت انترفونسيون ديال لو ناراتور ادولت. وفي الوقت اللي كنهضروا على انترفونسيون ديال لو ناراتور ادولت ما تقولش لي راه احمد الصفراوي. يعني احمد الصفراوي كينسالخ اولا كيحيد هذاك القبعه هذيك الكاسكيطه ديالو ديال ليكريفان كيحيدها وكيلبس الكاسكيطه ديال لو ناراتور ادولت باش نكونوا متفقين الله يرضي عليكم. صافي سيل فو بلي. دونك حيدوا هذه المساله هذه. وي ولدي مولاي العربي سي لو ماري دو لالا عيشه. تري بيان هو هذا قدامكم سي ان بابوشي كان تيصاوب البلاغي وهو اللي غادي يدير ان كادو بالنسبه لسيدي محمد غادي يعطيه واحد اون بير دو بابوش. اوسي عندنا لو بروبليم ديال مولاي العربي هو سي ان بوليغام. صافي دير هو غادي يحاول انه يعاود يتزوج. داكوغ هو هذا المشكل اللي غادي تواجهه لالا عيشه بيان سور مع راجلها غادي يعاود يتزوج بيان سور. اي بوي عندنا المشكل الاخر اللي غادي يواجهه مع سون اسوسيي مولاي عبد القادر. الوغ اوسي عندنا هنا دريس العواد هو سي لو ماري دو لالا عيشه pardon le mari de Rahma et c'est un fabricant de charrues. d'accord c'est un fabricant de charrues. alors كنحاول انني ما امكن نسرع باسكو خصني نكمل هذا لو فيشي هذا. هنا عندكم لا كونفريري ديال لي قناوه. علاش كنهضروا على لا كونفريري دي قناوه باسكو لالا كنزه طونت كنزه est une adepte de la confrérie des Gnawa bien sûr فاش كنهضروا على الحضره القناويه هذيك pendant la fête. d'accord la fête اللي هي organisée oui c'est ماشي c'est un fabricant de babouche non c'est un fabricant de charrues. دريس العواد c'est un fabricant de charrues s'il vous plaît. très bien. alors ensuite autre information عندنا هنا voilà si vous voulez c'est une image. C'est une image qui montre la relation qui existait entre le fiqh et les élèves. Donc il s'agit de quoi? Du msid. Alors vous savez très bien que le msid donc a beaucoup marqué l'enfance du narrateur. Et donc كلكم كتعقلوا على داك le fameux mardi
le jour néfaste pour les élèves parce que c'est un jour de quoi? De récitation. Donc le fiqh, bien sûr, c'est un fiqh violent, c'est un fiqh qui est bien sûr autoritaire, ou bien sûr كنهضروا على l'enseignement traditionnel. وبالمناسبة فيعني هذا موضوع اللي يمكن لنا نوجدوه في la production écrite. يعني يمكن لنا أننا نواجهوا أو نلقاو comme sujet la différence entre l'enseignement traditionnel et l'enseignement moderne. هذا bien sûr هذا le fruit ديال لو كون فاش يقولنا لا باغيت دو كوناسيي هي داك السفرجل الشجره ديال السفرجل داكوغ هي مناش كان واخد الفقيه داك العصا باش كان تيضرب التلاميذ. Très bien. Alors ensuite, toujours les quartiers, les rues et les ruelles. C'est la rue Gief. فقط للتذكير هي فين كان كيسكن الفقيه. Alors الفقيه habitait à la rue Gief. بالنسبة لسيدي محمد فين كان كيسكن؟ يمكن لك تكتبوا لي في الكومونتير نشوف الله يرضي عليكم فين كان كيسكن سيدي محمد. كتبوا لي في الكومونتير الله يرضي عليكم نشوف فين كان كيسكن سيدي محمد. عطوني لو كارتيي اليزي سيل فو بلاي الا عندكم الامكانيه تكتبوا لي في الكومونتير. جاتون فو كومونتير فين كان كيسكن سيدي محمد. مازال. Très bien. Très bien. Très bien Nassim. Oui. Très bien. Oui. Donc درب النواله. Très bien. Très bien. Voilà. Très bien. درب النواله. Très bien. والمسيد حتى هو كان تيتواجد في درب النواله. Très bien. فقط الفقيه هو اللي كان كيسكن في لا ماشي في زنقة الحجامة. زنقة الحجامة الله يرضي عليك فؤاد كان كيسكن فيها كانت تسكن فيها لاله عيشة الله يرضي عليكم ما تخلطوش المعلومات. Alors ensuite هنا عندنا le bain mort. C'est un très mauvais souvenir pour l'enfant. D'accord. Donc l'enfant كان عنده petit problème مع le bain mort الحمام وكيعاود لينا هذاك لو سوفونير وسيتي بور لوي ان سوفونير تريست. و ce qui prouve que c'était un souvenir triste, c'était bien sûr la phrase bien sûr prononcée par le petit enfant, bien sûr adressée à sa mère: je ne veux pas aller en enfer. Voilà. Alors ensuite عندنا la lampe à pétrole. La lampe à pétrole, le chapitre numéro 3, elle a l'achat de la lampe à pétrole. Par qui? Par Lella Fatma al-Bziwiya. Alors Fatma al-Bziwiya, li katchri, bien sûr, la lampe à pétrole, ou bien sûr, par jalousie, si vous voulez, hein, par envie, donc Lella Zoubida, elle aussi demande à son mari de lui acheter une lampe à pétrole. Et finalement, bien sûr, Ma'alem Abdeslam a cédé, bien sûr, à la volonté de sa femme et lui a acheté bien sûr la lampe à pétrole. Très bien. Donc la lampe à pétrole, qu'on a bien sûr le chapitre 3, Fatma al-Bziwiya qui a acheté une lampe à pétrole. Et la Zoubida, elle aussi, bien sûr, jalouse, a demandé à son mari de lui acheter, lui en acheter une, bien sûr. Alors, on a aussi le coiffeur. Bien sûr, le coiffeur, c'est juste, bien sûr, pour montrer la place qui était occupée par le coiffeur dans la société marocaine. C'est-à-dire, donc, le coiffeur, il exerçait donc multiples métiers, si vous voulez. C'était un coiffeur, c'était un barbier. Il faisait bien sûr pas mal, bien sûr, il présentait pas mal de services aux citoyens. Donc, il y a le coiffeur, bien sûr, le coiffeur, le chapitre 5, Sidi Mohamed Ben Tahar. Donc, il y a la mort de Sidi Mohamed Ben Tahar. Aussi, le chapitre 7, il y a le coiffeur c'est Abd al-Rahman, le barbier d'Yel, le père du narrateur,
Ma'alem Abdeslam, d'accord. Et puis on parle aussi de la fille du coiffeur lié Khadija, c'est la fille de Si Abdelrahman. Et on parle bien sûr de le coiffeur qui était juste à côté de Si Abdelrahman, les Ibn Ashir, bien sûr. Hein? D'accord. Donc on a là chez trois coiffeurs fait le texte. Alors ensuite, on a Sidi Ali Boughalb. Alors aussi, on a Sidi Ali Boughalb, qui est un sanctuaire. On a Ahmed Safraoui, il a donné une forte importance à ces pratiques superstitieuses qui caractérisaient la société marocaine. D'accord. Donc, Ahmed Safraoui n'a pas manqué à critiquer. D'accord. N'a pas manqué à critiquer, si vous voulez, le comportement de certains Marocains, de certains, bien sûr, Marocaines, à l'époque, parce que pour Ahmed Safraoui, c'est un comportement, bien sûr, à éradiquer. D'accord. Carrément. يعني أنه السلوك أنك تتجه للاستعانة ب يعني المقابر والأمور الأخرى فهنا بطبيعة الحال المقابر والأولياء الله الصالحين هذا السلوك اللي هو غير مقبول من طرف أحمد الصفراوي. Alors فقط s'il vous plaît للتذكير s'il vous plaît chers élèves نبغيكم أنكم تبقاو مستمرين معنا. C'est une soirée riche. C'est un programme très riche si vous voulez. عندكم هاد لا سيونس ديال لو فرونسي اللي حنا خدامين فيها وكنتمنى انكم تكونوا مستافدين منها مزيان ومستمتعين معنا بها. ومن بعد عندكم حصه ديال اللغه العربيه داكوغ مع 8 وربع. ومن بعد من مورا الحصه ديال اللغه العربيه غتكون حصه ديال الرياضيات. فنتمنى منكم انكم تبقاو بالنسبه للغه العربيه للشعبه ديال الادب فقط التلاميذ ديال الرياضيات الرياضيات. اللغه العربيه راه هي كتخصكم جميعا ولكن بالنسبه للرياضيات فهي كتهم الوليدات ديالنا اللي دايرين اللغه اللي دايرين الادب. تري بيان. دونك كنا كنهضروا على هذه القضيه ديال لو مارابوتيزم اللي هو سي ان تيم في لا بواط ا ميرفي. Le maraboutisme, c'est un thème, d'accord. La visite des saints, la visite des sanctuaires. Et bien sûr, Ahmed Safraoui n'a pas manqué de critiquer fortement, si vous voulez, les pratiques superstitieuses. Le deuxième chapitre, ou fait le chapitre numéro 10. Le chapitre, bien sûr, le deuxième plutôt. Le chapitre numéro 2, quand on a là, Sidi Ali Boughalb, d'accord. Vous avez ici une image d'un sanctuaire. Alors j'imagine que c'est le mausolée de Sidi Ali Boughalb, d'accord. Et puis on parle aussi de les superstitions. Alors Majid, il donne une importance à la superstition, d'accord. Il critique la superstition, d'accord. Voilà donc Majid, merci. Mais donc il critique la superstition d'une manière bien sûr indirecte. Comment Ahmed Safraoui a critiqué les pratiques superstitieuses. وهنا بالنسبة le maraboutisme ou là les pratiques superstitieuses c'est un thème que vous pouvez rencontrer ou la trouver comme un sujet في la boîte à merveille. بالنسبة كتسولوا على الحصة المقبلة غتكون غدا إن شاء الله مع 11 الفرنسية من 11 جو بونس ل 12 كيسولوا على الحصة ديال المقبلة ديال الفرنسية 12 للوحده غدا ان شاء الله. يعني الحصه المقبله الفرنسيه غدا ان شاء الله من 12 للوحده. تري بيان. الوغ هنا عندنا bien sûr la visite de Sidi Ali Boughalb. هنا vous avez une image qui vous montre bien sûr هذاك l'espace ديال هذا لو سانكتوير. vous avez bien sûr برا عندنا لا كور عندنا ensuite لداخل الزاويه عندنا لو كاتافالك عندنا bien sûr هذاك لوندغوا ديال لي بيلغران ايتترا. دونك هادشي كله شفناه في لو شابيتر نيميرو 2 le chapitre numéro 2. Alors pourquoi il y a tant de chats de le sanctuaire? Donc les chats, une cinquantaine de chats, parce que c'était le miracle, si vous voulez, déclaré de ce sanctuaire. Vous savez très bien que le sanctuaire, un sanctuaire, ça veut dire quoi? Ça veut dire qu'il doit être doté de puissance extraordinaire. Ça veut dire qu'il doit, avec le sanctuaire, c'est qu'on a des exploits miraculeux si vous voulez, d'accord. Alors شنو هما des exploits ديال هاد سيدي علي بوغالب؟ ça veut dire انه كان كيهتم بلي شا. alors كانوا كيجيو لي شا اللي عنده تما
داكوغ هذوك اللي كانوا كيجيو مرض داكوغ وكانوا كيحتاجوا داك الرعايه وهذاك لو سانكتيور تما كانوا كيتهلاو فيهم يقدموا لهم يعني لا نوغيتور وكي هذا فبالتالي كانت هذا هو يعني المساله اللي كانت تميز هذا لو سانكتيور اللي هو ديال سيدي علي بوغلب هذاك الشيء علاش سيدي محمد ملي مشى لقى لينا تما مجموعه من لي شا اللي هما اون سيكونتين دو شا داكوغ اللي عطانا اون هيبربول قال لنا سي اون armée de chats. Alors la Caesarea, c'est un endroit bien sûr de quoi? De commerce, hein? Bien sûr qui caractérisait à l'époque la société marocaine. Et la Caesarea, في الوقت اللي مشات واش كتقري الباك استاذ؟ كنقري كلشي يا ولدي. كنقري لو lycée. Je suis un professeur du lycée. Très bien. Alors bien sûr هنا عندنا القيصريه كنهضروا على القيصريه اللي غنشوفوها في شابيتر 6. Bien sûr عندنا chapitre 6 les préparatifs à la fête ou fait les préparatifs عندنا Sidi Mohamed qui va accompagner sa mère à la Qessaria. Pourquoi? C'est pour acheter bien sûr les vêtements ou bien les nouveaux vêtements, là, les habits neufs bien sûr d'elle la fête. Très bien. Alors autre information, j'essaie de faire vite parce que bientôt la séance d'elle. Hadou les babouches bien sûr neufs les offertes par Moulay Al-Arbi Asidi Mohamed à l'occasion de la fête de l'Ashura. Ensuite, Hado, bien sûr, une Mansoria. On parle de quoi? On parle bien sûr de l'aspect vestimentaire. Les vêtements, les Marocains à l'époque, le djellaba, le haïk, le Qessaria, le bournous, les babouches. Donc, c'est tout un mode de vie, bien sûr. مشينا لسيدي لي بوغال ما ديرش هكا. بون انا قلت لك ربما انا ما قلت لكش راه هو انا قلت لك ربما سي اون ايماج ديال سيدي علي بوغالب انا ما عرفتش سيدي علي بوغالب كي داير فالله يرضي عليكم هذه يعني صوره تقريبيه فقط بوغ افوار اون ايدي سور سيدي علي بوغالب تري بيان الوغ انسويت عندنا هنا لي فام بيان سور في لو شابيتر 7 كي procède à une séance d'essayage des instruments de musique parce que vous savez très bien que la fête de l'Ashura elle aussi la fête de l'Ashura concerne également les femmes. Ça veut dire que ce ne sont pas uniquement les enfants qui sont concernés par la fête, mais les femmes, elles aussi, participent à cette fête. Et là, bien sûr, vous avez une photo, une image devant vous, bien sûr, qui vous montre que les femmes, elles aussi, participaient à cette fête. Alors, les déclencheurs du récit, la nuit et le poids de la solitude déclenchent le récit. Donc, هنا ما ندخلش معكم في هذه التفاصيل بزاف, d'accord. الحصة ديال غدا من 12 ل 1. Oui, إن شاء الله, حسن. Alors, ensuite, عندنا autre chose, هنا عندنا les objets de la boîte à merveille. La boîte à merveille est une boîte ordinaire contenant des objets ordinaires. L'objet est regardé, contemplé, caressé et les sources de jouissance. L'objet lui permet de conjurer les tristesses et solitudes. L'imagination se charge de la transformation et l'objet devient fabuleux. La boîte à merveille lui permet de s'évader d'un monde de contraintes et de malheurs, le monde réel, celui des adultes. Donc voilà, la boîte à merveille est une boîte ordinaire. C'est une boîte ordinaire. عاديه يعني ماشي شي بواط فقط شنو اللي كيخليها او حتى هذوك الاشياء اولا هذوك لي زوبجي اللي فيها هما سون دي زوبجي عاديين الا بغينا نشوفوا شنو هما بيان سور لي زوبجي ce sont des clous, ce sont des boutons de porcelaine, ce sont des cadenas sans clé, ce sont bien sûr des épingles, les encriers, cabochons de verre. Donc ce sont des objets ordinaires. Ce sont des objets qui يلقاهم l'enfant par-ci par-là ou qui يجمعهم qui يديرهم في la boîte. D'accord? Alors, mais ce qui bien sûr fait de la boîte une boîte à merveille, c'est bien sûr comment l'enfant considère cette boîte. Ça veut dire à travers quoi? À travers l'imagination. Oui, ce sont des objets hétéroclites, merci. Oui, hétéroclites, pardon. Hétéroclites, ça veut dire que ce sont bien sûr des objets qui ne sont pas homogènes. C'est vrai, mais ils sont ordinaires. هما أشياء عادية جدا. D'accord? Oui, غندير معكم نماذج الامتحانات. حنا قلت لكم خصنا لكم مجموعة من الحصص. يعني خصكم نتوما تبقاو متبعين الله يرضي عليكم في هاد لو سيت. هاد لاباج فهاد لاباج ديال مجموعه مدارس اكسل حنا غنبقاو غاديين معاكم دقه بدقه لا بواط ا ميرفي و هذا اونتيغون وغنديروا لا لونغ وغادي نديروا لا برودكسيون اكريت وغنديروا لي زيكزامان ريجيونو غير نتوما الله يرضي عليكم بقاو فيديل هاد لاباج وراه حنا ان شاء الله غنعطيكم كاع داكشي اللي خاصكم يكونوا معنا الله يرضي عليكم هذا
عندكم الطموح عندكم الرغبه انكم يعني في هذا الشهر ان شاء الله تراجعوا معنا. واصلا باش نفتح واحد اون بوتيت بارونتيز، اصلا نتوما غتكونوا الان ان شاء الله ملي غتلتحقوا بالمدارس ديالكم غادي سواء عن قرب او عن بعد، يعني سواء التعليم الحضوري او التعليم اللي هو عن بعد، فالمفروض انه حسب المقرر الوزاري غادي تكون عندكم مجموعه من الدروس اللي هي دروس للاستدراك، استدراك ما فاتكم. داكوغ، اذا فهي فرصه بالنسبه لنا احنا اننا نواكبكم ونمشيو معكم في يعني هذا المسار ديال تهيئ الامتحان الجهوي. الله يرضي عليكم. تري بيان، دونك ما بقاش لنا بزاف الوقت، ففقط غادي نحاول انني نختم باش على اساس اننا غدا ان شاء الله نرجعوا لنوتر دوكيومون. هذا سي لو كابوشون دو فيغ اللي كاين في لابواط ميرفي اللي عطاتو ليه بيان سور شكون اللي عطاتو ليه. انا عندي فيكم الثقه انكم غتكونوا عارفين انه لاله رحمه هي اللي عطات لو كابوشون دو فيغ سيدي محمد. هادو لي براسلي بيان سور اللي بيان سور اشوتي باغ معلم عبد السلام صفام لاله زبيده. هذا بيان سور عندنا لو معلم عبد السلام كي ايطالي بيان سور ترافاي كوم مواسونور على كومبان، سي اون فوسي من جل بيان سور. هنا عندنا معلم عبد السلام على كومبان اللي كيدير لينا بيان سور لو ترافاي ديال مواسونور، سي بور ريفير سون كابيتال. داكوغ، اي بوي عندنا هنا ايضا عندنا لو فوايون افوغ اللي هو سيدي العرافي في الشابيتر 10 اللي غنهضروا عليه بيان سور شابيتر 10. هنا عندنا بيان سور كيلكو زيليمون اللي غادي نشوفوهم من بعد اللي فيهم لو بوين دو فيو انترن، لو لونغاج بيان سور كورون، عندنا لو 20e siècle، لا فيل دو فيز، لا vieille ville, la discrétion dynamique, les thèmes, la solitude, la famille, la polygamie, la superstition, etc. Les champs lexicaux, la magie, l'impureté, le désespoir, l'horreur. Et puis le dénouement, ça veut dire la situation finale, c'est le retour du père et la réouverture de la boîte, c'est-à-dire كل أمور غادي نشوفوها من بعد bien sûr. Ensuite عندنا oui merci رحمة. oui très bien رحمة. oui انا رد لكم البال كتقولوا لي رحمه. هنا هذه لو شيما ناراتيف غادي نشوفوها. لا نو سي با لو شيما ناراتيف، سي اون بارل بيان سور دو كوا دي طون، les temps du récit اللي هما le présent de l'énonciation ou le présent de narration ou l'imparfait associé au passé simple غادي نهضر لكم عليهم من بعد bien sûr. aussi عندنا le schéma narratif غادي نهضروا عليها حتى هي la situation initiale, l'élément perturbateur, les péripéties, dénouement, situation finale. هذه كل امور غادي نشوفوها ان شاء الله الرحمن الرحيم غدا من 12 الوحده. كنشكركم بزاف على الحضور ديالكم المكتف او الكثيف. اعتذر على بعض الاخطاء في اللغه العربيه. Je vous remercie infiniment de votre présence et je vous remercie également d'avoir fait confiance à notre cours. Et voilà, donc c'était, comme je disais au début, une séance inaugurale. Bien sûr, donc nous allons au fur et à mesure progresser dans l'information. Je suis là pour vous aider. Je vais essayer de vous présenter un enseignement de qualité. L'air Telecom, c'est gratuit, donc c'est pour vous aider à préparer à merveille votre examen régional. S'il vous plaît, je compte sur vous. Je compte beaucoup sur vous. Je suis là pour vous aider à décrocher de bonnes notes. Et je remercie bien sûr les instituts Excel. Merci et au revoir. بقاو معنا ما تمشيوش. الله يرضي عليكم كي تنقولوا ما تزابيوش عندكم الحصه ديال اللغه العربيه. Au revoir et à demain ان شاء الله.